ہلاریں گجو، گوادر ءِ توار، شونگال۔ دنیا وڑ وڑ ءَ رنگ مٹ کنت ءُ آدگہ مردم ہمے مٹتگیں رنگاں جتائیں وڑ ءَ بنگپ جوڑ کننت ءُ آہانی سرا تژن ءُ بچکند یا سیاسی ءُ لیکہی رنگ ءَ زہرشانی کننت۔ بلے مئے گورا چشیں ربیدگ پمشکا نیست کہ ما جیڑگ ءُ جست کنگ ءَ ہم دگرانی چمدار انت۔ چاگردی رسانکدر ءِ ہالانی ردا بلوچستان ءِ تیابدپی دمگ گنز ءِ دریاورداں ہلاریں گجو ءِ ہلاپ ءَ زہرشانی کتگ۔ ہلاریں گجو پمے ہاترا کہ اے گجو ءِ جنوک درآمد نہ انت ءُ ایشی ءِ ہلاپ ءَ توار چست کنگ ءَ سیاسی، قوم پرستی، ہال رسانک ءَ ہچ وڑیں شملگ نہ رسیت کہ اودا زہرشانی کنگ یا وتا بزگ کنگ ءُ پیش دارگ بہ بیت۔ چد ءُ پیسر ما درآمدانی گورا پہ تژن ہلاریں ناچ، ہلاریں شراب ءُ ہلاریں دگہ نام اشکتگ انت، بلے مئے گورا ہلاریں ظلم، ہلاریں چاپلوسکی، ہلاریں دروگبندی، ہلاریں دگہ سک بازیں ٹرمز ءُ کار است انت کہ آہانی سرا گپ کنگ حرام انت۔ گنز ءِ کسانکیں آبادی دیر انت کہ لجر ءِ شکار ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ انت کہ لجر ءِ مزنیں کساسے ءَ کشگ ءُ شکار کنگ مہ بیت کہ چریشی ءَ مزنیں ماہیگ زرا نیاینت ءُ آہانی روزگار ءِ ہمراہی ءَ زر ءِ ساہدارانی نسل کشی ءُ مزنیں ماہیگانی گیما پہ دریا سنٹ بیت۔ بلے بلوچاں گوشتگ کہ بگا ءِ دست مدام وتی گہار ءِ پندول ءَ رسیت۔ پمشکا بلوچستان ءِ مستریں تیابدپی دریاوردانی روزگار ءُ زرا اگاں ڈنی درآمدیں گجو کہ سنٹ کت کن انت، گڑا اے بلوچیں دریاورد وتیگانی کسانکیں میتگاں پرچا زوراکی کت مہ کن انت؟ گنز ءِ دریاوردانی حق ءَ آدگہ مزنیں شہرانی دریاوردانی گل ءُ کارکنوک ہمتوار پرچا نہ بنت ءُ اے حکم ءَ پرچا جاری نہ کن انت کہ درستیں دریاورد جلادی مہ کن انت ءُ اے کسانکیں زری ساہدارانی سرا رحم بہ کن انت تاں بلوچ زر سنٹ بوہگ ءُ ڈکالی ءَ بہ رکیت؟ بلے کئے اے جار ءَ بہ جنت؟ ہما مزنیں شہرانی دریاوردانی گل کہ چو بلوچ ءِ نودربر گلانی وڑا الپ ءَ بگر تاں یا بہر بہر ءَ ٹکر انت، ہما کہ آہانی سلطنت ڈوریا ءَ بگر داں گزروان ءَ کٹیت ءُ پدا گزروان ءَ بگر تاں بلوچ واڑ ءَ دگہ یکے ءِ سلطنت بندات بیت۔ انچش انت نا؟ او، منی ءُ تئی نز ءَ انچش انت، بلے اصل ءَ اے وڑ ہوں نہ انت۔ انچش کہ مارا گوشگ بیت کہ ڈنی گجو چہ آزمان ءَ نیاینت، اشاں گوں ادارگ، سروک، نمائندگ ءُ ہندی واکدار درست ہوار انت، پمشکا گجو ءِ جیڑہ چو مسئلہ کشمیر ءِ وڑا بے حل نہ بیت۔ ہمے حساب ءَ بیا حساب بجن ءُ بچار کہ درستیں تیابدپی دمگی میتگانی میر ءُ واجکار، سیٹھ ءُ بکارانی فیکٹریانی مالک، دریاوردانی گل ءُ میدانی سروک، پدا واکدار، درستانی سرا سادے بند، سرا بگر روان کن۔ بچار کجام بیٹک، جاگہ ءُ یکیں واجکار ءِ کرا رونت ءُ سادانی سر ہور بنت۔ پمشکا دریاوردانی بار ءُ بانک بوگ ابکہی ہبرے نہ انت ءُ ناں کہ گنز ءِ دریاوردانی زہرشانی مزنیں گپے کہ پہمگ مہ بیت۔ بلے او، گنز یک کسانکیں میتگے کہ وتی روزگار ءِ جست ءَ کنگ ءَ انت، بلے جیونی ءَ بگر تاں گڈانی سرجم ءَ کہ زوراک ءَ موہ رسیت، آ وتی ءَ کنت، گڑا گپ ہما انت کہ جند ءَ پرچا مہ کنت۔ دریاوردانی جیڑہ چو مئے آدگہ جیڑہاں پمشکا گستا انت کہ دریاورد ہما پوریاگر بیتگ انت کہ بزگ و بیتگ انت، بلے شدیگ باز نہ بیتگ انت۔ پمشکا اشاں وتی چک پمے ہاترا نہ وانینتگ انت کہ بگندے شدیگ مہ بنت، بلے مروچی شدیگ انت۔ پدا مئے ماہیگیرانی یک جیڑہ اش انت کہ مئے پوریاگرانی توار چست کنوک یا محنت کشانی ایکٹوسٹ بیچارگ ہم لاہور و کراچی ءِ میرا جسم میری مرضی والا سوشلسٹاں چہ متاثر انت کہ آہانی کرا دریاوردی پوریاگری ءِ ہچ پہم نیست۔ اے آہانی سرگ ءَ ہچ وڑ نہ پتریت کہ دہکانکاری، آسنکاری، گلکاری و فیکٹریانی تہا کار کنوکیں پوریاگرانی وڑا دریاورد ہم بزگیں پوریاگراں۔ پمشکا مئے سوشلسٹ ہم بیچارگ پوریاگری ءِ نام ءَ گرگ ءَ گوں داس و ہتھوڑی ءَ یات کن انت، ماہور آہانی سرگ ءَ نہ پتریت۔ نوں کئے پہ اشاں توار چست بکنت؟ مروچیگیں دریاورد ءِ کرا یک وش بہتی یے الم است، اگاں ہوش بکنت۔ مروچی جیونی ءَ بگر تا گنز، پیشکان، پدی زر و دیمی زر، سربندن، کپر، پسنی و کلمت ءَ بگر تا اورماڑہ و گڈانی ءَ ہر میتگ ءَ یک دریاوردی چکے الم ءَ در کیت کہ ہمے دریا ءِ زراں گوں بے منت و بے پاد چکی ءَ پت ءِ ایدانی برکت ءَ دگہ شہراں شتگ و ونتگے و وتی وانگ سرجم کتگے۔ آ پہ دریاورداں اگاں جنزے زرمبینت نہ کنت، بلے وتی جیڑہاں پہ یک پتیں پترے و جوڑ کت کنت۔ چہ واجہی چاپلوسکی و سوشل میڈیا ءَ عکس کشی و پدا توسیپی نوکری ءَ سر بگوزیت، گڑا وتی جیڑہاں پیش داشت و کنت، جست و کت کنت۔ اگاں ڈنی گجواں داشت نہ کنت، بلے ہلاریں گجو ءِ ہلاپ ءَ زہرشانی و کت کنت۔ ہندی بکاراں مکن کت و کنت کہ دریا ءَ سنٹ کنگ ءَ بدار انت۔ باور کن، اگاں انچو بکن انت، گڑا مات انت کہ ڈنی گجو گوں وتی واجکاں ہمشور بہ بنت و روچ و رحمانی دزی بکن انت۔ بلے او، پیسرا ہلاریں گجو ءِ قربانی ہوں دئیگ المی انت۔